starbombs.com. واجهة دلبوش كنا يك بند قديمي خدا مردگی ابراہیم ہے گئے یہ نندو کے مردماں پسند کتا ہے دوئے بند دلگوش کنے فرماش کتا ڈاکٹر رحمت اللہ آیا دلگوش کنے چھیوشی کشتی مزدار چوتی آ گڑا براتانی گندا پرتانے لالے کے زار ماوا بلا بٹی براتانی گڑا زرتا کے کہتی ملکمیت بیٹا ہاں دستے بڑے جنی دلائی سارا جواب دا ملکم اتارا آروچ کے قبرے گی کس نبی ڈن شہید تانا گا مرچی مرا مگی جے وا جانے لا وا جانے جا جنت نی گری جے ڈاکٹر صاحب رحمت اللہ منا اظہر صاحب محنت وارا ورین کام جنت پل در بگیرے